مئے کرا وہد باز کم ایں، مئے باز نامدار شاعر دنیگہ نندوکاں۔ ما شفیق شاد ءَ توار پر جناں، ایشی ءَ چہ پد اسحاق خاموش، ظفر اکبر، ضامن مراد، سیٹھ علم دین ءِ پرمائش کہ ما اسحاق خاموش ءَ توار پر جنیں، بلے چوش کہ اسحاق خاموش ءَ ما یک دو شاعر ءَ چہ پد توار پر جنیں۔ فی الحال ما شفیق شاد دیوان ءَ موجود انت، آ بیت دیوان ءَ دیما ببرت۔ شفیق شاد بلوچی ءِ باز نامی شاعر انت۔ ایشی ءَ چہ پد ضامن مراد، یوسف یاد، رحیم ماشر، عیسیٰ گل، اسحاق خاموش، ظفر اکبر، آ نندوک ءَ دنیگا دیوان ءَ دیما برنت۔ شفیق شاد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ما درستاں چہ پیسر واجہ طاہر صاحب پیشکانی، واجہ بابا آدم اور یونس صاحب ءِ باز منتواراں کہ آ مارا اے شادیانی روچاں، وتی وشیں روچاں ہوار کتا و دعوت داتا۔ اور ما ریحان جان ءَ را مراد دیاں کہ آئی ءَ وشیں روچاں مارا وتی پروگرام ءَ شامل کتگ۔ آئی ءَ باز مبارک بات۔ نوں ما شروعات ءَ یک چار بندے گوشاں۔ گوشی، ہمے ہبر من دل ءَ دیر انت جیڑتا دوشی۔ ہمے ہبر من دل ءَ دیر انت جیڑتا دوشی کہ دل ءَ قرار نہ دنتیں شپانی ہاموشی۔ ہمے ہبر من دل ءَ دیر انت جیڑتا دوشی، دل ءَ قرار نہ دنتیں شپانی ہاموشی۔ چو شاد مردمے انچیں تری کنے چماں، چو شاد مردمے انچیں تری کنے چماں، بلے رگا وتی روتیں گڑا دلا پوشی۔ گڑا دلا پوشی۔ نوں دل چہ ہمراہی ءَ گسر کپتہ، دل چہ ہمراہی ءَ گسر کپتہ، وت نزاناں کجام ءَ سر کپتہ۔ او گلہ داریں گوں جند ءِ ہنکین ءَ، گلہ داریں گوں جند ءِ ہنکین ءَ، زاناں بزگ پمیشکا در کپتہ۔ او سے شپیں گوں منا دل آزاریں، سے شپیں گوں منا دل آزاریں، باریں کئی بدیں نظر کپتہ۔ او دو دلاں ہچ وڑا جڑگ نیلیت، دو دلاں ہچ وڑا جڑگ نیلیت، شومیں دنیا مئے پشتا شر کپتہ۔ دو دلاں ہچ وڑا جڑگ نیلیت، شومیں دنیا مئے پشتا شر کپتہ۔ او آ دگہ بانکے درچناں زوراں، آ دگہ بانکے درچناں زوراں، بے نصیبا و کور و کر کپتہ۔ او شاد بسیں مکان و پتاری، شاد بسیں مکان و پتاری، پہ ترا نوں کجام ہبر کپتہ؟ او دل چہ ہمراہی ءَ گسر کپتہ، وت نزاناں کجام ءَ سر کپتہ۔ منت وار۔ واہ، ارشاد شفیق شاد۔